باجار شیراز دنباش فانو از اینها جم کلها کرمخان زندم امنها به هفره کلهی گرن و پاشجی چنجی خوش باجار شیراز ام هفره ببینن بگرن ما شیراز باجار کی چاویا فرمو پیلانا کله چار گوشه‌ای یا لهر آنیش که هر گوشه اقولنا حالو نقشان دی هنا دواری کی باش بلند و درش پشت دیسل آنیش کادی یک جوا قولا خوار بونها میچنه با به عالیه دیا خوار میچنه ور افدرجی دراک خوار بوا خابني نرمى افيالي دزيفيريا فهم بکن و نه ایرانی نه 100,000 جواد استینن فارسی بشتغلن 5,000 هذا كم هندرو شانی ودم بشتی دریه در و دری که حالو را در باسی حوشی دبن حوشی حوزه کیولویا دورا حوشش واداره هیا افدارچی شرد بیجن بهار نارنجی تنش ایرازی هیا تخلیده که نارنجی یا برتقان لبهناوی اضافه دواره مزن کوچدر و خویات کرن لهندرو حالونا الرجی مسجد بو الرجی تشناد فروشن کم میزین ما چانه اسکت من دارم اوکا از ویدیو کی بگیرم دستور ندارم ویدیو کی بگیرم اجبر تشتکی نکرن نکون ورن براسا آویر دوره حوشه و داره بهار نارنجیه بینکه نزافوشه براستی خزیم کاری با قید کربا
مرشه شیراز نودارن عروسکاکا بازاراوات من 6 تومن ازت میخرم بیا کارت دو من بزنم قصه چاله هزار تومن با قرآن میگه هفت 600 هم نمیخرم 600 هم نمیخرم فقط یه دهن با الان گفت ولی الان یه دهن دیونه هست میدی 6 تومن او خیرش قصه چاله هایی میگه اوی گود 6 تومان 6 میلیونه 6 میلیون جی که چه نزدیک 4000 لیرای ترکی مرشه ایرانی حوشم مزگفته وکیل دیسه وکه هر مزگفته ایرانی رنگو رنگو نقشاندنا بردور او درجی مزگفته ناصر الملکا حوشاوی او درجی اندری مزگفته یا مزگفته ناصر الملک ونوان نفر ساعت شفقي 8 و 10 وی ساعت زاف بدوا اندری مزگفته فیرنگی ها در و طاف دیه ده حالو رنگو رنگو دبی حوشا مزگفته ده حوزه که حالو هیا ناوی ور بخچه جهان نمایه در نقشاندنا های در کلیل کو حوزن نیوه پارقه جهال و موزه که موزه جهان نما
نها سر ترباد مشن لإيران مريخ وعالد وشيرين حوشا مزقفتي وسروادة مشن اول تربه حافظ شیرازی لباجار شیرازی یک هلبستوان نودار ایرانی بود. اول پیش من تربه حافظ شیرازی یک شاعر نامدار ایرانی بود. نامش حواله آرتین پرسن حواله آرتین یک حواله شیرازیه لگل منه امجه پرسن ما حافظ شیرازی کی بود. سلام داداش آرتین. سلام. میتونی اینجا را با من معرفی میکنی حافظ شیرازی کی بود؟ حافظ شیرازی یه شاعر نامدار و بزرگ ایرانی هستن که توی شیراز متولد شدن. حدود اوایل قرن هشتم، یعنی حدوداً 700-800 سال پیش توی شیراز به دنیا اومدن و یه دیوان شعر دارن که خیلی معروف هست و فکر میکنم همه جهان میشناسن دیوان اشعار حافظ رو. مقبره حافظ اینجا هست توی شهر شیراز و من در خدمت شما هستم. سپاس، خیلی ممنون. اول آرتین بومد ویژه حافظ شیرازی بریا 700 سالی آتی شیرازی بود و ترباویه و یک شاعر نامدار ایرانی. حافظ شیرازی شعر و دیوانوی هنه گفت یک دیوانوی هیا نه همه جه پرسنگلو کاره البسته کی جه اینا میتونی از یک شعر از حافظ شیرازی بخونی؟ بله حتما. شعرهای خیلی معروفی دارن. حالا یکی از معروف ترین شعرهاشون الا یا ایها الساقی ادر کحسن و نابلها که عشق آسان نمود اول ولی افتاد مشکلها. این یه بیت از شعرشون هست که خیلی معروفه. دست شما در خیلی ممنون. سلامت. من در دورات تربیه گرن چند موزه هنه بر پرتوکا دفروشن از یک جله گالریه تو یوتیوب اسم مولاناست پویم. از دیوانویه به چند زمانه چند یادگاری نبرتین فروتن هایاما بری فال دیگرتن چلو هاتن سر ترباوی چند سوره قرآن کاغذ کی دنویسن و دیواناوی دوکن پیش دنویسن پاش دیواناوی دوکن و دیواناوی دا به شعر درکت چه هلبست درکت او پیش روژا و دینشان شادی کنید علی مردان اومده سر راش کنار برید گل بپاشید علی مردان اومده علی مردان اومده گل خندان اومده علی مردان اومده صحبت خراسان اومده
بای خبر فرستاد و خواهد داد جواب آخ به نصف شده برمه برداشتم دستم برداشتم دستم برداشتم دستم ماشاءالله کافه حجات ابجی پلنگ خیارخوار مجره نقشان ویدیجی مردی نامه سلام چطوری خوبی؟ سلام فوانو امجم حوال حجاتن حوالی من شیرازیه نام دواری وی نقشینن به تصویرها به سمازانی خونیه و زانو زاروتیا ما خونیه در باس بود حوالی من جی شیرازیه همسای حافظ اجی همسای مولانا بود الان همسای حافظه الان همسایه حافظیم همین اتفاقاً خاطر جه بخوازم سه روزال باوی بوم و ما کافه وی نقشان خدا حافظی خداحافظی؟ بله جدی؟ کردیم خیلی ممنون شدم خیلی خوشحال واقعا باورم نمیشه اینه کی تموم کنه او فینیش نیست تمام کنم خدا بزرگه مطلب اولو ویدیو شیراز افاسکو با افتخار لور سپاس خوش